fois pour vos matinées maghrébines. Alors souvent on parle d'étiquette de l'hôte, celui qui reçoit chez lui, comment bien recevoir, ce qu'il faut mettre les petits plats dans les grands. Oui. Exactement. Mais là aujourd'hui, ce que vous nous apportez Maryam, c'est فاش تعرضني فرحانة. ياك فاش تعرضني فرحانة. كيفاش مرحبا أنا والف مرحبا عارضك غير قبلي بيا فرحانة باش تعرضني كيفاش أنا خصني نتصرف. Comment l'invité doit se comporter se quand comporter, il est l'étiquette de معروض. l'invité. مهمة بزاف. C'est la même chose. حتى l'autre هو اللي كيعرض هو كاين لي رègles à suivre. ولكن اليوم غنهضروا غير على l'invité. Elle est l'invité. Première des choses, L'heure, la ponctualité. J'en هذه étais sûre. مهمة. La ponctualité. ولكن c'est culturel. Ça, il faut le savoir. حنا بعدا on le كتقول sait. الناس يجيو مع 9 باش كيجيوك مع 10. Alors, ça se fait pas. La ponctualité, كاين واحد كنسميوها le retard de politesse. Alors بلاتي, culturellement justement, parlant de culturel, si par exemple culturellement encore une fois, on invite les gens à 9h et que la porte sonne à 9h, Alors, exactement. Là, ça, donc, alors là, il faut 10 minutes. 10 minutes. علاش هو كيقول لك la maîtresse de maison كتكون في الاخر سوا كتصاوب elle se maquille dernière minute كتعدل شعرها ولا كتصاوب les derniers, donc il faut lui laisser. Faut jamais venir avant قبل حيت sinon ça la perturbe ولا trop Pile. tard. Donc pile exactement. Donc 10 minutes مزيانه باش كتخلي هذه 20 minutes c'est beaucoup mais ça dépend encore culturel. maximum نص ساعه maximum باش هي كاع هذيك زعما au-delà c'est un problème. كاين حاجه اخرى اللي كنعملوها بزاف كنخليو حتى لا ديرنيير مينوت عاد كنعيطوا فين جيتي ادريس كل ايطاج كتكون كيكون celui qui vous invite soit كيكون مع لي premiers invités اولا كيكون مشطون وما عاد دابا كاين التكنولوجي ديك لا لوكاليزاسيون on peut appeler avant راه كاين بزاف ديال لي شوز دونك سا حيت il faut penser à celui qui vous invite راه ça le perturbe. أنا عارفة دار فرحانة. Donc il faut faire attention à l'embouteillage. حاجة أخرى, ne jamais se décommander à la dernière minute. SMS, je ne viens pas. Comme des fois, si à moins que ça soit vraiment quelque chose d'urgent. Autre chose, le silence. ما كتعرفش واش ما يجي واش ما يجيش واش عيتعطل واش. Donc ça, il faut faire attention. La ponctualité. Donc 10 minutes de politesse. 10 minutes de politesse. Exactement. On parle en social, pas en affaires, hein, en social. En social, bien là, voilà, en social. 10 minutes, c'est bien. On a autre chose, مقبول. On a autre chose important, est-ce que vous offrez des cadeaux ou pas? ملي كتمشيو عند شي حد معروضين. Ça dépend. كيف قالت ياسمين حسب المناسبة يعني. bon. إذا كانت أول مرة الشخص الأول مرة ندخل عتبة بيته ضروري أني نصحب شيء. إذا كنت متعودة يعني على أنا منت الدار عند ياسمين ودايما معمر عندها الدار فبلا حاجة إلا لم تكن المناسبة يعني شحال هذه بعد مرة هدايا. دونك اكزاكتومون هذا هو على حسب لا سيتوياسيون. اذا مثلا كنتمشي عند لا بيل مير مثلا شاك ديمونش كتجا حاجه عاديه بغيتي مره دي مره هذيك ماشي مشكل او انتر امي دي فوا كنجيبو ان بلا ولا ماشي سوف كو الا كنتي معروضه اول مره عند شي حد et ça fait un plaisir, ce qu'on appelle le cadeau de la maîtresse de maison. Donc là, alors le cadeau شنو هو des fois alors d'abord le budget. Ne dépassez pas, en dirham, entre 100 et 150 dirhams. Il ne faut pas que ça se dépasse. Ça va être une petite boîte de chocolat. Ça va être un bouquet de fleurs. Une boîte de chocolat, 100 dirhams. 120, 120, 125. Parce qu'il faut penser que نهار اللي تعرضت انت غيبقى في ديك نفس البودجي. حيت الا ديتي لها شي حاجه بزاف راه حتى هي حتحشم عبد ولا حتزير. عندي فخامه الحقيقه في وجه فخم. وي ولكن عنده ان بودجي. دونك على حسب l'autre personne باش اللي ترد لك ما تزيرش ما نقولوش باش تبقى عادي. الوغ لو شوكولا عندنا مثلا ليبيسري فين. الوغ جو دي شنو نديو دي فوا كنقولوش عنديو ليبيسري فين سي بيان. ليبيسري فين سي تري بيان. مثلا دابا لويل دوليف كاين دو جولي بوتاي لو ميال كاين لا كونفيتور كتصاوب انت وكاين دو جولي بواط دابا تقدر تشريهم وتصاوبهم كاين سا في بليزير. سا فو دير تو بونس لي فلور. الله يخليك جو ريفيان سور لي فلور. لي فلور اتونسيون راه ديما كنكونوا كنتسناو كتجي لا بوكيت فلور وكيجيبوا لك ما كتعرفش تنزلوا واش تنزلوا الفوق واش عندك ان فاز خاوي كيكون ديجا انت. دونك شنو كيقول لك لي فلور سوا صيفطهم قبل
مثلا الا انت معروضه في العشيه صيفطوا في الصباح او لا لو لوندومان صيفطوا لها باش هي ça fait plaisir بحال اون ريكونيسونس مي ان توكا ايفيتي لي نشرف عندها ونسالي معاها عاد يجي البوكي مورايا كتقول لها ميرسي اي فواسي ان بوكي باش كتمشمد النوار نجي المجيه حافيه يعني نجي الدخله الاولى ça fait ouais c'est parce que c'est les bouquets de fleurs alors كاين حاجه اخرى ولكن نقول لها شوفي انا جيت غدا ان شاء الله لا انا غتقولها انا جيت بالحق راه غدا غنصيفط لك مي ça fait toujours بحال une reconnaissance بحال un remerciement حيت كنعرف انا ما كان نورمالمون ما كنقولهاش نورمالمون انا سكو جو في دي فوا كنصيفطوا في الصباح مثلا او في لغه الغداء باش هي كتقول سيربريز وكتجي وكتقول لك ريغاردي الا ما جاتو قدامي ما حتى الا صيفطاتو في الصباح غتدخل للدار الناس غتبقى تقلب اجي فينا وداك المشموم اللي صيفطتك حاجه اخرى ملي كنديو مثلا دي غاتو او لا شي حاجه فو فيغ اتونسيون حيت السيده او السيده اللي عرضتكم راه ديجا كيكون بريباري دونك او لا كدا تقول لا جيب لي هذيك نزل لي هذيك الوغ ça perturbe un petit peu هادي المهم الله يخليك با ديك لي بيبلو كي فال غيان ولا سي با لا بان كيكون عندك في الدار زايد كتقول عرفتي راه نديه اولا جاني ديك النهار نديوه هنا دونك سا سي ايفيتي حاجه اخرى تاع الكادو لي هذا انا جيت كون لي روميتر اكزاكتومون فويا تعطيهم لك تعطيهم لها في الدخله كيفاش نعطيه كتعطيه في الدخله الوغ نورمالمون ليتيكيت كتقول لك خصك تحلو ديك الساعه سوف يفو فيغ اتونسيون الا اخرين ما جابوك لك شي حاجه خصك باش ما يحرجوش هما دونك هادي جو سي جامي سكي فو فيغ باسكو اسكي فو اوفرير او تو الموند كيجيب لك وي ça au contraire tu remercies tu ouvres et tu dis merci beaucoup il a c'est là ماشي كاملين جابوا انت جبتي tu remercies tu le poses ولكن ضروري كتقول لك ليتيكيت من بعد خصك تحلو لابلي ولوي دير لو ولا في البدايه لا في الاخر ملي كيمشيو باسكو كيمشيو الناس دابا فاش كتجيني شي حاجه كنقول اسكي فو اوفرير اي ريميرسي ولا صافي مشتاقه خصها غتفتح المشكله انا شنو يبقى لي في خاطر انه المولات مثلا مولات انا كاع فرحتي بهذا الجابت ولا كبرتي بها دي فوا كنبقاو نتسنى كنقولوا بالصبت تحل باش تشوف لا سوربريز باش حيت جي فيني انا خاصني نشوف ملامح وجهها واش عجبها واش ما عجبها ليتيكيت كتقول لك il faut ouvrir sauf que عاوتاني سي كولتورال دي فوا chez les asiatiques c'est حشومه c'est mais nous c'est culture il faut ouvrir ولكن il faut faire attention les autres invités الا شفتيهم ما جابوا حاجه وانت المهم ils vont se sentir mal خليه tu la remercies ولكن من بعد مين يمشيو عتعيط لهم وعتقول لهم alors Bilati voilà quand on récupère par exemple si les autres n'ont rien ramené oui ça arrive souvent est-ce qu'il faut le laisser par exemple dans un coin du salon devant les autres ou là on le met de côté كتخبعوه حتى voilà ça c'est important. Juste un petit détail, on a un live. En fait, cette interview est en direct avec vous sur la page Facebook de Médien. Donc, si les auditeurs, les auditrices ont des questions, n'hésitez pas. On a du public en régie aussi. Super. الله يرحم لي جا وجاب. مرحبا. الله يرحم لي جا وجاب. Alors من بعد كاين ملي كنجلسوا لوغ كان دي فوا كنكونوا معروضين الغداء ولا العشاء ولا لي مانيير ا طابل بيان ايفيدامون دونك il faut faire attention مثلا ما نبداو ناكلوا حتى كلشي يكون سيرفي وحتى لوتيس اللي كتقول لك مرحبا حتى كتعطيك ولا ماشي كنبداو اوتر شوز ملي كننزلوا بالحق اسمح لي نعم مريم حتى لوتيس كتقول لك مرحبا ولكن حنايا مثلا كولتوريلمون مثلا عندك لو ماري كي ديجا à table avec les convives et la maîtresse de maison qui s'affaire à servir, à veiller à ce que tout soit en ordre. Souvent, le mari va dire وبسم الله مرحبا بسم الله المهم سي لوت هو اللي كيعطي واخا كتكون هي مازال ما جلساتش سا سي عاوتاني ديك النهار اخر نهضروا على سو كي انفيت ولكن توجور فير اتونسيون لا بيرسون حيت علاش دابا كننزلوا الخبز مثلا دابا سي لا مود كننزلوا لو بان بزويتنا وداك الشيء كيقول لك ما لي سيكات كتقول لك انا جو دون لي ريغل من بعد يقولوا يمكن هاد السيده مبعكه ولا ملي سو سون لي ريغل كيقول لك ما تعمرش كرشك بداك لو بان حيت لا تيز دو ميزون راه عدلت صوبت باش كتقول حيت دي فوا كنقولوا لا شبعنا نو il faut toujours
goûter à ce qu'elle a préparé le temps qu'elle a pris du temps. Les mains, donc faut faire attention aux mains, il faut faire attention aux ustensiles عناكلو كيفاش عناكلو نتصرفوا bien assis, toujours respecter le sel et le poivre هذه حتى هي faut faire attention. ما حسيتش قلنا مسوسه الماكله اليوم زيد الملاحه ولا نقص هذا ولا les remarques de ce genre, il faut savoir que la personne en général on les fait pas lorsqu'on est invité. كاين كيقول لك زيدني ملاح ولا زيدني جيب لي ملاح ولا جيب لي يعني اتقبلها ولكن انك تعلق على هذا واخا ما عجبك يعني غير الفات انه الانسان فرح دي فوا عندنا دي جون مثلا فيجيتاريان او لا دوك خصنا نعلموا لا ميتريس دو ميزون لوي ديزون فوالا ما كان كل شيء هادي ولا هادي سا وي ça se fait au contraire. شي حد ويتشرد oui وكيقول لك الضيف لا يتشرد ومول الدار لا يفر mais c'est bien au contraire هي le but ديال لوتيس وديال لوط هو باش تكون مزيان اليز وتجي ومرحبا وتفرح بك وتمشي فرحان دونك سا انا وقع لي موقف يعني حقيقه انا كنت عارضه والسيده اللي احد الضيفات اللي كانت مشرفتني عندها حساسيه للجلوتين وبالتالي كل ما أعددته للأسف الشديد من غير الرز يعني ما قدرت تاكل حاجة وبقى في الحال إني مثلا ما سألت يا ترى البروتوكول شنو يقول يعني كل واحد مثلا هذه حالة مرضية اللي أنا يعني عزت عليا وتمنيت إني يكون عندي شيء بالنسبة لمرضى الحساسية نورمالمون هي اللي خصها ملي كتعرضها هي اللي خصها أنا شوف أنا ريجيمي خاص بيا وجابت مسائل ديالها مسكينة ولكن أنا تعرفين إحنا نحطها بينا نفرحوا بها للاسف فوالا هي اللي حاجه اخرى هي بون لا سيرفي الا وقع ان انسيدون مثلا السيده ملي كتعرضها واش حاجه كتنزل لا ناب اللي عندها مطروزه ولي الحاجه الا طاح لك شي حاجه جو يفو سي لا فام دو ميزون هي اللي خصها تنظف ماشي تنظف جوست ميتر عليز ما كاين مشكل تعمل واحد لا سيرفييت باش تغطي هذيك المهم يفوك ماشي با دانسيدون ولكن ليتيكيت كتقول لك الا خسرتي اون ناب مثلا خصك تجيب لها كوم كادو اون ناب اون بروشين فوا باش اولا تديه لها دي فوا البريسينغ كتقول لها انا ما كنبغيوش حنايا ليتيكيت كتقول لك فو توجور غوندر هذه دير لو جيست دير ما كاين مشكل اولا تجيبها لها كادو تقول لها فوالا سكي سي باسي الحقيقه بيني وبينك الناب اللي تكون هي فاخره وفرحانه بك ونفسدها حتى انا يعني انا بخير خصك تنزلوا كلشي حتى لا سيرفيات خصك تمسح بها ايتو ما كاينش ديك تبقى خوفانه الا كنتي خوفانه بلا ما نزل حاجه عاديه حيت سينو سافا ميتر مال ليز لانفيتي حاجه اخرى اللي حاجه مهمه هي سافوار بارتير اي ريميرسي شحال من مرات كنقولوا ما بغاوش يمشيو عرفتي بقاو جالسين تعيت دونك يفو سافوار بارتير كون بارتير الوغ دي فوا ملي كنكونوا جالسين لا ميتريس دو ميزون ولا كيبدا يقول يلاه نشربوا قهوه في الصالون ولا نشربوا اتاي ديجا سا فو دير ça commence on prépare à la fin on prépare à partir ملي كتمشي كيقول لك ملي تشوف 1 heure après maximum après le dîner ou la dit c'est bon il y a un minimum minimum il y a pas de minimum c'est maximum 1 heure c'est-à-dire après le déj le petit tisane ou la petite café ou la sortir de table et quitter là non ضروري surtout que هي la maîtresse كتقول لك يلاه ضروري خصك ديك لو بتي تي ولا non pas directement normalement mais 1 heure maximum et surtout voir الا كانت هي fatiguée او لا شتيها ناضت مثلا la cuisine حيت كاين malheureusement اللي مثلا il vit l'invitation à sa manière. C'est-à-dire qu'après dîner, c'est des couches tard, ils aiment bien rester discuter. C'est pas grave, on est invité, et bien on fait comme nous on le sent et pas plutôt comme les autres personnes qui nous reçoivent. Normalement, ouais, on fait attention. كاين اللي كيحس ويميك كاين وهذا هو علاش هذا الميساج سي سورتو الناس فير اتونسيون دي فوا كتكون فاتيغي والنهار كامل وهي كتوجد ودي فوا كيكونوا لي زونفون وكتكون خدامه لو لوندومان دونك يفو peut-être poser la question واش tout va bien الا قالت لك لا مرحبا وتاكد وجلس c'est bon sinon l'étiquette كتقول لك 1 heure après et surtout voir que la maîtresse de maison est fatiguée ou là elle se lève de temps en temps à la cuisine بحال اللي كتفهم راسك ولكن الا لصقتني باش نجلس ماشي اشكال toujours remercier toujours remercier toujours alors l'étiquette كتقول لك il faut rendre l'invitation. Des fois, on l'oublie. Des fois, rendre l'invitation. Ou حاجة أخرى
اللي كنسوا هي ملي كتمشي مع العيال كدير العيال ديالك لي زونفون لي زونفون حيت مريم قالتها باللهجه الشماليه شمال العيال ديالك ولا لي زونفون ولا الدراري ديالك الوغ لا كيقول لك ليتيكيت يفو فيغ اتونسيون حيت كتجبر العيال طلعوا فوق كيفاش كيقولوا مطربه مطرب ديال الصالون فوالا الصالون كيقول لك ليتيكيت يفو غاردي لو سان فروا الوغ ديجا هاد القضيه ديال العيال ديال الدراري ديال هذا est-ce que il faut demander l'autorisation de les ramener? Oui, il faut demander. Si les enfants ne sont pas invités, c'est qu'ils ne sont pas désirés. إلا قالت لك جيب العيال مرحبا جيب العيال يا با سوسي دوك كتجيبهم. الا قالت لك مثلا اجي انت وراجلك ولا انت ديك الساعه كتسقسي شوف عندي العيال ما عندي اللي نخليهم واش يمكن نجيبهم. الا قالت لك اجي دوك خصك تاخذ تي ديسبوزيسيون اللي كنساو. كاسكو سا فو دير؟ سا فو دير كو خصك تبقى قابله العيال بحال ما كيقول لك ليتيكا ماشي تعصب عليهم وتنوض تشبرهم كتوري الكاركتير ديالك. خصك انت تجيب له مثلا لي جو شوف دي جو دو سوسيتي مثلا حيت غيكونوا العيال واحد اخرين خصك تقابلهم. وكيقول لك حتى لا ميتريس دو ميزون دابا حيت كتعرف العيال دي فوا لما كتعجبنيش هاد الماكله ولا هذا خصك تكون اتا ديسبوزيسيون مثلا دي بات دي سباغيتي حاجه اللي عاد تعجبهم على ديرنيير مينوت باش ملي يغوت ولا يقول لك لا لو ميتر سا با ميتر ا ليز لا بيرسون كي فوز انفيت. مشكلة عندنا مع الأولاد وثقافة الأولاد. هناك من الضيوف وسامحوني اللي ينسى نفسه في النقاش هكذا وفي الجماعة وينسى على أنه جايب معاه أولاد للسيدة هذاك وياخذوا حريتهم في هذا. يعني أنا أعتبره يعني قلة من الاحترام لها. تعرف الأولاد وعايشة مع الأولاد ولكن دي فوا با لو شو ما عندناش مع من نخليوهم ما عندناش مع من ولكن على الأقل أنا ما نقدر أنا مولات البيت أنا ما نقدر مثلا ما ناخذش حريتي اني نقول له لا يا ولدي هذا ما سوى عدل هذه هذه على امهم هي اللي اكزاكتومون. ولكن ليتيكيت كتقول لك حتى مولات الدار ولا مول الدار خصو يكون واخا ما عندوش العيال ديال كيكونوا عنده العيال كبار داكشي يخمم في دي زونفون. وهذا الشيء كانوا عندنا حنايا كتجبر لا غرومير شي حاجه كتقول لك حنا خليت هادشي ديالك ملي كنتي صغير لعب به باسكو بحال اللي كتلهيك شي حاجه فوالا. il faut aussi avoir des trucs des petits jouets des petits aujourd'hui moi je dis pas le portable الله يخليك aujourd'hui c'est facile عطي portable عطي des jeux de société des jeux de يلعبوا فيما بينهم اللعب الحقيقي اللي هو طبيعي جدا. اكزاكتومون هادو هما التصرف ديال لانفيتي اللي خصو يهتم بها ويخصو سورتو دير كو السيده ولا السيد chaussures sur le tapis ou pas. Alors ça c'est un grand alors que c'est culturel حنا عارفين بان حنا culturellement نقلعوهم هذا. ولكن انا جو دي ليتيكيت حنا انا كنهضر على ليتيكيت انترناسيونال كتدخل علاش قلت لك حتى لا ناب الا وسختيها خصك لا دام ال توت ماتخلاص كتدخل بالصباط ديالك. دابا حنا سي كولتورال كاين الواحد اللي يقول لك لا خصك تخلي الصباط وحيت مي سو ني با اوبليغاتوار على حسب لا كولتور ديالك. الا شتي مي انا نقول لك زعما سا سي با اون ايتيكيت انا كيبقاو فيها لي تابي بلون. ايوا ها حنا بحال لا ناب حنا ملي غنعرضوا شي حد غنخرجوا لي ميور فير ويلا تهرست لك ديك الكاس ou les meilleures nappes brodées. C'est fait pour en fait. C'est fait pour. Merci beaucoup. Je voudrais juste dire quelque chose. Je souhaite un bon anniversaire à ma fille qui fête ses 15 ans aujourd'hui. Voilà, Aïda, bon anniversaire. Joyeux anniversaire. Merci à vous. Merci beaucoup, Mariama. Très vite. Au revoir. When your lips are close to me.